السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم معنا في قناة هبة سفيان. اليوم انا وحنا غنقدموا لكم لازانيا ايطالية بطريقة جد مبسطة وبمقادير جد بسيطة اقتصادية في متناول الجميع ان شاء الله. Oui, bonjour, aujourd'hui on va vous présenter avec Soufiane un plat délicieux qui s'appelle les lasagnes. Bien sûr, c'est connu dans l'Italie. Alors, une recette très facile à faire avec peu d'ingrédients et bien sûr délicieuse. إلا عجبتكم الوصفة ما تبخلوش علينا بلايك، اشتركوا في القناة، فعلوا الجرس باش يوصلكم كل جديد بالصحة والراحة وإلى وصفات قادمة إن شاء الله. Alors aujourd'hui, nous allons vous présenter la lasagne. Donc pour les ingrédients, on a besoin 3 cuillères à soupe de farine, 3 cuillères à soupe de beurre, une demi-cuillère à café de sel et de poivre, une demi-cuillère à café de noix de muscade, 500 g de fromage râpé, 500 g de pâte à lasagne et un demi-litre de lait. اليوم غادي نقدموا لكم ان شاء الله لي لازان. غنحتاجوا اليوم كمقادير 3 تاع المعالق كبار ديال الدقيق الابيض، 3 المعالق كبار تاع الزبده، نصف معلقه صغيره ديال الابزار والملح، نص كيلو ديال الفرماج، الجبن، وهنا نص كيلو تاع اللازانيا، وعندنا نص لتر ديال الحليب. Alors tous ces ingrédients c'est pour réaliser la sauce béchamel. بالنسبه لهاد المقادير اللي عطيناكم دابا هادو غادي نصاوبوا بهم صوص بيشاميل. اما بالنسبه للصوص بولونييز on aura besoin également de la sauce bolognaise qu'on vous a présentée dans la recette des spaghettis. Donc pour avoir tous les ingrédients de la sauce bolognaise, n'hésitez pas à aller voir le lien des spaghettis. هنايا لاصوص بولونييز راه كنا حضرناها في الوصفه تاع سباغيتي. هنايا ضفنا ليها الكفته ديال اللحم، ما درناش عوضنا الكفته تاع الادان بالكفته ديال اللحم. ممكن لكم غادي نخلي لكم الرابط في صندوق الوصف باش تشوفوا الطريقه ديال التحضير ديالها. Alors on va commencer. Donc on a mis notre casserole à feu doux avec environ 3 cuillères à soupe de beurre. On va laisser fondre. هنايا درنا 3 تاع المعالق كبار ديال الزبده، غادي نخليوها حتى تذوب لينا مزيان، عاد غادي نضيفوا ان شاء الله الدقيق. Nous rajoutons les 3 cuillères à soupe de farine. هنا درنا 3 ديال المعالق كبار ديال الدقيق الابيض. حركوا مزيان باش ما تلصقش لكم. À feu doux bien sûr. هنا بالنسبه للعافيه كتكون هينه باش ما تحرقش. Nous allons rajouter le lait. هنا ضفنا نص لتر ديال الحليب. دابا غادي نضيفوا الكوزه، شويه د البزار وشويه ديال الملح. Voici, nous avons ajouté la noix de muscade ainsi que le sel et le poivre. هنا حكينا هذيك الكوزه او جوز الطيب، حكيناه وضفنا ليه الملح والابزار. On n'a plus qu'à remuer durant quelques minutes. هنا غادي نبداو نخلطوها حتى تعقد لينا الصلصه ان شاء الله ونرجعوا معكم. هنا الصلصه بدات كتعقد لينا. Voilà, notre sauce béchamel est prête. ما تغفلوش عليها من التحراك باش ما تلصقش ليكم، باش ما تحرقش. Alors, nous avons préparé le plat
dans lequel nous allons faire les lasagnes. Nous l'avons beurré avec une noisette de beurre. هنايا وجدنا صينيه الفرن درنا ليها هنايا الزبده هي فاش غادي نوضعوا ان شاء الله لي لازان ديالنا. Et durant cette préparation que nous allons faire, nous avons déjà préchauffé le four à 180 degrés. هنايا ديجا حنايا كنسخنوا في الفرن على درجه حراره 180 باش غير كنقادوها كندخلوها ديريكت باش طيب. Voilà, nous allons commencer. Alors moi je vais mettre déjà un filet. Malgré le beurre, je mets un filet de sauce tomate, enfin de sauce bolognaise. هنا غادي نبداو غادي نديروا لاصوص بولونياز هي الاولى لتحت. Comme ça ma pâte à lasagne ne va pas coller. باش ما تلصقش لينا هنايا لاباط لان ما غاديش نسلقوها غادي نديروها ديريكت هكاك خضره. Voici. On va commencer à mettre notre pâte lasagne. كنوضعوا هنايا القطع تاع اللازانيا عجين لازانيا. Alors je double toujours le premier étage. دائما ديك الطبقه الاولى كنديروها على جوج باش كتجي سميكه من تحت. Voici. Et on va commencer à composer notre lasagne. هنا غادي نبداو نحطوا لاصوص بولونياز مع الكفته. جربوا هاد الطريقه هذه حاولوا ما تسلقوش هاد العجينه تاع اللازانيا كتجي زوينه ما كتعجنش وحتى لاصوص بولونياز كتجي فيها زوينه الطعم كيجي زوين. غنخليو لكم الرابط لتحت في صندوق الوصف. Voici, une fois qu'on a mis la sauce bolognaise, on va mettre la sauce béchamel. بعد ما درنا هنايا الطبقه ديال صوص بولونياز غادي نديرو فوقها طبقه ديال لا بيشاميل. On va essayer d'en mettre tout partout. حاولوا توزعوها في الفوق على السطح كامل. Voilà. J'ai mis de la béchamel et je vais rajouter un petit peu de fromage râpé par-dessus. هنا غادي نضيفوا واحد الرشه ديال الجبن المبشور. Voilà. Une fois que j'ai mis le fromage râpé, on va commencer à réaliser le deuxième étage. هنا غادي نديروا الطبقه الثانيه من اللازانيا وغادي نعاودوا عاوتاني نفس الطريقه. فوق منها غادي نديروا لاصوص بولونياز لا بيشاميل ومن بعد الفرماج ان شاء الله. Et pareil, je double. نديروا جوج طبقات ديال عجينه اللازانيا pour qu'elle soit plus croustillante. باش تجي سميكه وتجي مزيانه. Alors, nous avons fait le deuxième étage avec la sauce bolognaise. هنا بعد ما كملنا الطبقه الثانيه حطينا فوقها لاصوص بولونياز غنحطوا فوقها لا بيشاميل والفرماج ان شاء الله وتكون ان شاء الله وجدات باش ندخلوها الفرن. On va commencer à mettre la sauce béchamel par-dessus. Ensuite le fromage râpé. Et on aura fini
notre lasagne. Voilà, une fois qu'on a fait la béchamel, on rajoute le fromage sur la lasagne. Il n'y a plus qu'à la mettre à la cuisson. هاهي دابا كملناها. دابا غادي ندخلوها الفرن على درجه حراره 180 كيف قالت لكم حنان. غادي نطيبوها من التحت، نشعلوها ملي طيب نشعلوا عليها الفوق غير تحمر ان شاء الله ونخرجوها. Voici notre lasagne est prête. On la cuit à peu près pendant 20 minutes. Après, tout dépend du four qu'on a à la maison. ها هي اللازانيا وجدات معنا، درناها تقريبا 21 دقيقه، وملي بدات كطيب زدنا عليها شويه تاع درجه الحراره لان ما كانش عندنا الوقت، زرباني بها واحد شويه. والشكل ديالها النهائي هو هذا، غنقطع لكم باش تشوفوها كي كتجي من الوسط. Bon ben voilà, notre lasagne a été coupée. Et hop là. ها هي اللازانيا تاعنا وجدات دغيا كتهزينا بسهوله ما كتلصقش. داكشي علاش درنا ليها شويه تاع لاصوص بولونيز من التحت باش ما تلصقش. واخا درنا الزبده درنا ليها واحد الطبقه ديال لاصوص خفيفه من التحت. هذا هو الشكل ديالها، كتجي زوينه بزاف، الرائحه ديالها كتشهي. Voici, on a pu couper facilement la lasagne avec, comme je vous ai dit au début, juste un filet de sauce bolognaise en dessous. Et notre plat est fait et il n'y a plus qu'à le manger. Voici, bon appétit et à très bientôt pour une nouvelle recette. كنتمنى تعجبكم هذه الوصفه. الا عجبتكم ما تبخلوش علينا بلايك، اشتركوا في القناه، تفعلوا الجرس باش يوصلكم كل جديد بالصحه والراحه، والى وصفات قادمه ان شاء الله.